السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ دوستو، امید کرینداں جتھاں وی سارے بھرا ساکوں ݙیکھݨ والے رہندن، اللہ دے کرم نال سارے بھرا ٹھیک ہوسن، تے میں وی اللہ دے کرم نوازی نال میں وی خوش ہاں تے ٹھیک ہاں۔ تاں دوستو، جیڑھا کہ ہݨ تاں پاݨی کجھ لہہ ڳئے تے ڈیرے والی سائیڈ تے، تے اوݙے تونسے والی سائیڈ تے جیڑھا پہاڑی پاݨی بارشیں دا آئے، بڑی تباہی کر ڳئے۔ تاں تہاکوں میں جیڑھے جیڑھے لوکیں دے نقصان تھئن، میں تہاکوں او ویڈیو ݙکھینداں کہ عورتاں وغیرہ لوکیں دے گھر ڈھہہ ڳئن، ٻہوں نقصان تھی ڳئن، مال لڑھ ڳئن، اݙوں مال دی بیماری، ول ہک سیلاب آوݨا، ول اتوں ہک نہ ہک بندہ سیلاب بندے جہیں ڈھائے ویندن، کشے کینی ہوندی۔ تاں چلو جیڑھے کوئی تھی ویندے، ول اتوں اللہ تعالیٰ بارش نازل فرما ݙیندے، بارش آندی رہ ڳئی۔ او شودے لوک ہݨ اݙوں تاں سر نہیں لکا سڳدے، او بارش اچ کیݙے ونڄن؟ چھوٹے چھوٹے ٻال ہوندن ہر کہیں دے گھر، یار پیارے لڳدن ہر بندے کوں، دھیاں پتر ہر کہیں دے جوان ہن، ٹھیک ہے۔ تے میں تہاکوں ویڈیو ݙکھینداں، تساں ویڈیو ݙیکھو تے تہاکوں احساس تھیسی ہر چیز دا۔ بھائی مہربانی کرو، کوئی تھی سڳدی ہے تے ساݙے گھر ہر شے لڑھ ڳئی ہے، کشے نہیں بچ ڳئی، ساݙی کھاوݨ پیوݨ دی کشے کائنی، کوٹھے ہر شے تباہ تھی ڳئی، سوݨی ہر چیز، کشے گلاس پاݨی پیوݨ دا کائنی، بکھ نے اساں مردے ہیں، نکے نکے اپݨے بچے ہن، گھر والا میݙا کرݨ والا نہیں، میں روڈ تے میکوں آوݨ کوئی نہیں ݙیندا، میں کیا کراں؟ مہربانی تھی سڳدی ہے تے ساݙے نال تعاون کرو، ساݙی کشے کائنی، کھݙی ہکا بچ ڳئی، اساں چٹ تے کھڑے ہیں تاں۔ تے تباہ تھی ڳئے، کشے کائنی کپڑے پاوݨ تے فدروکے بکھ نے مردے کھڑے ہیں۔ سارا گھر۔ سیلاب ظلم تھئے ساݙے نال، سارے کچے کوٹھے ہن، ڈھہہ ڳئن، 10 لاشاں، اٹھ لبھین، ݙو کائنی۔ ولا جیڑھے پکے ہن، او کھڑ ڳئن، جیڑھے کچے ہن ڳئے۔ وݙا نقصان تھئے ساݙا۔ خراب آئے، ہر شے چئی ڳئے، ٻالیں کوں، مال کوں، نکڑے نکڑے ٻال فوت تھی ڳئن۔ ایویں ہتھوں خالی نکھتے گھروں کنے۔ ہاں، ڈھیر بندے ہن کٹھے سارے۔